Yeah. It's your boy. باقي نتلين تراجو فلين في بوراني باتي يساري يتين في فرق نرين في عدي هجين كي مارفو دي بيك سو ساري همينجي شاجي مارفور يعني فرنج رانرز واردات قوز سكوارد مي ديس جنر يارو سپور دي يعني سكا بوت كير من خاص بوت فول وابز ان سمر اني ميزا فريد بوت آگا يحي مارفور کام ته پير شاجي ساس مي حاج جور گن چور شابا باگو دوكا نام تو باب سبقا نام کافی بیٹ مارفور آدم خور سر لر کے بیٹ مان تورو مان کر بیک لیکن کارتو سر کلیر کر لو بھی پوری جان لے فلین اپنا آگے نیر کرو جان دے فیر بنے اون سپورٹ وائی پہ ہی گار دے ون وی فور کر سارے اپنے نام سے وائٹی ہم یعنی نام کافی گیم میں فک انیمیز مار دیں گے پین سے مار خور آ رہا شابا گن ون چھوڑ وار داد بولے انیمیز کا سرور توڑ لالو گینگ سر گیم میں ہاتھ پیل جوڑ ونا پھار دیں گے بیچ سے ہی مادر چوت